أرسل زينا تكالات هايمانوت أخرارنتنا تحساسوا مكفال النموجات بعتوب كسر حي قبا كبلو بريزيدنت تاي أسقسلاسي قليصا أبل تفلاليا كتماتات كل الأمحارة كونفرنس سلام يسالت كمزلو تقليص وصاي صباح سلوس حمشت حدار كل تشحن إسرار بعتنا قطات أوروبا زكايد مرتا أمريكا تعواتي مصاي بريزيدنت نمخان زقبر زلون حنح قتل الله طعنا هبلنا نزعت تدالو زيناتات حزنا لكم قريبنا لنا مزيناتات جيتاتشو علوم سخم كصني حسنا مكتال نكون لكم تمنيتيو فلما حصرت زيناتات تكالات هايمانوتنا علم فتنا زخونه اخرارنتنا تحساسبا مكفال نملاي بقرصنينت كسر حي قبا كبلو بريزيدنت تاي أسقسلاسي قليصام منستر سلام أبو حبرات عرب إمريتس مسركب يونيفرسيتي محمد بن زايد فور هيومانيتي بمتحبر زي سنادو علم لخا قباية تكالات هايمانوت أب أديس آبا يسالت اللهم بريزيدنت تاي أسقسلاسي تكالات هايمانوت كبري مكاال حبير كامن بارن متحسسابنا متنخار قدن كواتسا يقبايلهم إثيوبيا بزا هايمانوت بحبار تخبابيروم زنبرو لهاجر بمخانا نعلم العل أبنتي أيلهم تكالات هايمانوت نعلم فتنا زخون زلات تحساس باخرار نتن مكفال النمئلاي بقرص أنينت كسرحو يقبا كبلو بريزيدنت تاي أسقسلاسي أتحساسي بهم هفتي ماينا باقبابو انتن حلون انتن ببقعة تنمرحن نا إثيوبيا طرح زي كونس نقول بابتي هاقراتون من رقان معبالن نحزق قزلو يوكبلو مكتل قدما منستر تمسقن ترونه قليصام منستر ماين انرجين زي سنادو نكلت معالتات زي سأنح علم لخا قباي هايدرو ميت عبادي ساباي سالت اللهم اتوم مكتل قدما منستر ابتو قباي ابزقبر ومدرم نعلم نافتن زركب لوطي كبابي أير قدات مسبس حزي كونس سرحتي قدم مكل خالن متنقطان مسرح كم زدلي أغنزيبهم زين معوات دماب ساينسن مرمرن استقدفة يقريتا زي تدقفة قلطوف ملاش تتصبيت كم زقبر قليصهم أبي إثيوبيا بزتسرح حفت فترو تقبار مستخخال أب وحاسي روباتاتن تفاسسات ماين زعقبو تسيت ناترخبه كم زخانة بمحبار نامنت دمام وساخ ماي كرسم درن منكا يتغالى عنت حدقا وحجن صريحهم أبتي مدرخ لعلو تحالف تسرح منقستي منسترات كاب وشت هاجرات أفريقيا كاب حبرات إمارات عربن هندن زي مسو حالفتي تعودي مهران سوميان ون ترخبام إثيوبيا أب معبايز ركبا هاجرات أبو دو حبرات منقستات طلبن زي ما أخلو كلنا كهلون كم زقبا أغنزيبام إثيوبيا أب روسيا كتما كازان تخيد مبل عصر شدشتا قبائي مراحتي بريكس وصيتوا ملكتو بقوامي لوخ روسيا فيدريشن أب جينيبا بلو أب تسناد مدرخ مبرهي تساتفا أبتي مدرخ زي تساتفو قوامي لوخ فيدري أبو الدحورات من قستات جينيبا بعل ملوء سلطان أمباسادر تسقى أب كبابو كمزبلوهم على ملخت كالات من محداراوي ودابا انك محايش سقمتات كوسدا لوني لهم بفلاي ام عبايز ركب هاجرات ابوشت ودو حورات منقستات طلبن زما اخلو كلنا كيلون يقبايلهم على ملخ ركبات دمص ام عباي ناي زركب هاجرات كسمعلهم بحبار مسرح كم زدلي مغلاصهم ون كبيرو قوامي لوخ اثيوبيا بجينيفا زرخبنايو حبريتام يرد أبو استفلاليا كتماتات كل الأمحارة كونفرنس سلام مسلات كم سجمرة قليصهم تي كونفرنس سلام نخلو كلنا سلام بزبل مري حسابيو زي سالت زلهم أبتم مدرغات مناسي عبي تعدي أولاد سراويت من كل خال هاجر أمرار حازوباتاتن كتماتاتن يساتفو كم زلو تقليصهم بتوساخي سراحتنياتات من قستن مرحتي هيمانوتن تساتفتي كم زخونو تحبيرو بتزامادي الزينام أب كتما غوندر
سلام نخلو كلون سلام بزبل مري حساب كونفرنس سلام تساليتم أبتي مدرخ سراحتنياتات منقصي تكالات المعاتن مداركتي آكالاتن تساتيفهم مكتل كنتباتا كتما چالاتشو دانيو أبتا كتما زرأيو قبنات نمكل خال أبتي مدرخ زترخبو مداركتي آكالات حلافنت كمزلو مقلاتهم كاب كومينيكيشن تا كتما زرخبنا يو حبريتام أرديو الله تنكرنا انت سريحنا اب كبابينا تأمر مسرح كم نخيل تجنزبنا كبلو رئيس محدار كل العفار ايت اول 4 قليصام توم رئيس محدار ابو ردا جبي راسو حانروخا يكايد ابزلو سرحت المعات عودة ساليطام ابتا وردا سالط زلو المعات بانانا حاويسو كالو سرحت المعات تزواويرهم تعذيبهم ايت اول 4 ابز حزي اوان عداغا زقرب زلو فريات بانانا انت تسريحو زي كال نجر كم زي الله مرأيا يلام مزازمي مرها قبري حمشاي هاجر الخور حيد حنة سايبر أب من محدار كتما دريدوا يسالت اللهم أتي مرها قبري دحنة كل في مسألة المعاتن ديجيتال لوالونت بزبل مري حسابيو إنها تسالت أزركب أبتي مدرخ كنتبا محدار كتما دريدوا كدر جوهر وانا دايركتر محدار مربب حبريتان دحنة ويزرو تيغست حاميدن مداركتي أكلاتن تساتيفهم ويزرو تيغست حاميد أبتي وان دحنة سايبرن ديجيتال مللي مننتن نقعزو ديجيتال قطبا وساني كم زخانة تزاريبا أبتي مدرخ أب قعزو ديجيتال قطبا قد دحنة سايبرن ديجيتال مللي مننتن بزبل حساب زتا كم زقبر كاب كومونيكيشن تيم محدار زرخبنا يو حبريتام أردو الله قطري أب تكالات عنا زولدا ديتات 74 مئتاو كم زبصح منستر تعنا دكتور مقدس دابا تزاريبا أودا دبا حبرة المعدة كانسيون متنخار زعلم مدرخ أب كتما 4 منج يسالت ألوم أبتي مدرخ استرخبا منستر تعنا دكتور مقدس دابا منستر تعنا المعاد تعنا سدرا كم كان استراتيجيك علامة بمحاز يسرح كم زلو قليسا تعنوز تحلو أفراي زيغان كهلو تواديد كم سرح يقبا ونيلن قطري أبتكالات عنا زولدا ديتات 74 مئتاو كم زبز حون اتن من السر تزاريبان أما كتتال مع ديزينا يتبي تقرنياكم تركبوا كورات تختاتل تمرسكم سلة كتاتل ونوان مسكنكم حزول مسانات نحو بزرزرنا بزحارنا يوم زيناتات كنسقرنا إثيوبيا بزحالفو 5 عامتات وحسنا مقبي نمر رقاقات زي سالة التوصعاري من بابروح حبرت سب لوطي كم زمص تقليصهم كما هاجر وحسنا مقبي من رقاقات عبيد أما تتواهبوا الناس سرحي ركب نساب صاب حمراويت برهانو مولو برهان قرماي أبزح حلفو 5 عامتات إثيوبيا ما حيش ماكرو قطبا كابز قبرت اللوم زفرات زفر قبرنا حدا يو أبتاجر وحسنا مقبن من رقاز أب حملو أسر تروفا الليماتن لمعسرنين أبخالو الزفرات بستسرح سرا كاب أقوان نابقوان مهرتن مفرينات إن عبي مزئيو إثيوبيا زيقاتات بمقبع عرسوم نخقلو أب زفر قبرنا بركز بلو سرحتي زي السالة أسنتخون بمخنازيون كاب فاو إثيوبيا أفلت أرخيبايا
ዋና ዳይሬክተር ሕርሻን ምግቢ ትካል ሕቡራት መንግስታት ኪዩን ዶንግዩን ኣብቲ ዘፈር ንዝመፀ ውፅኢት ንቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ኣመስኪኖም እቲ ዝተሰርሐ ስራሕ ንኣፍሪካ ኩርዓት ምዃኑ እውን ኣልዒሎም እዮም። Your Excellencies Abiy Ahmed Ali, Prime Minister of the Federal Democratic Republic of Ethiopia. ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ንኢትዮጵያ ቁርፀኛ መራሒ እንትኾኑ ኣብ ኣመራርሓውን ንኢትዮጵያ ጥራይ እንተይኮነ ንኣፍሪካ ኮነ ንዓለም ኣብነት ዝኸውን ስራሕ ኣሳሊጦም እዮም። ኣብ ልምዓት ገጠር ነበርቲ እቲ ከባቢ ተረባሓ ዝገብርን ልምዓት ሕርሻ ብምስፋሕ ኣብ ምግባር ዝሰርሕዎ ስራሕ ዝናኣድ እዩ። ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ድኽነት ንምጥፋን ጥሜት ንምጥፋእ ዘሳልጥዎ ስራሕ ኣብነት ዝኸውን እዩ። ብምኽንያት እዚ እውን በቲ ትካል ዝለዓለ ቦታ ዝወሃቦ መዳልያ ብምሽላምና ዝለዓለ ሓጎስ ተሰሚዕኒ እዩ። ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድን ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ነቲ ዘፈር ንምዕባይ ዝተሰርሑ ስራሕቲ ሕርሻ ካብ ኢትዮጵያ ሓሊፎም ውሕስና ምግቢ ኣፍሪካ ንምርጋጽ ዘኽእሉ ምዃኖም ሓቢሮም እዮም። The transformation of the sector has seen our total farmed area increase. ኣብ ትካል ሕቡራት መንግስታት ትካል ምግብን ሕርሻን ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ኢትዮጵያ ውሕስና ምግቢ ንምርግጋጽ ዝገበረቶ ጻዕሪ ሽልማት ብምሃቡ ምስጋና ምቕራብ ይፈቱ። ን120 ሚልዮን ህዝቢ ኢትዮጵያ ሕርሻ ወሳኒ እዩ። ንዘፈር ሕርሻ ጠመተ ብምሃብ ኣብ ስርናይ ጣፍ ምሸላ ዝለዓለ ውፅኢት ምምዝጋብ ኪልና ኢና። ምህርቲ ደርሁ ዓሳ እንቁላሊሕ ስጋ ንምዕባይ እውን እናሰርሐና ኢና ንርከብ። ሚኒስትር ግብርና ዶክተር ግርማ ኣመንቲ ቦገኖም ኣብ ዘፈር ግብርና ምህርትን ማፍራይን ንምዕባይን ዜጋታት ብምግቢ ዓርሶም ክኽእሉ ኣብ ምግባር ሓገዝ ሴፍቲኔትን እታወት ሕርሻ ከምባል ከም ዝተኻለ አብሪሆም እዮም። በአጠቃላይ ዘንድሮ በግብርናው ዘርፍ የሚመራው የሴፍቲኔት ፕሮግራም ከ80 ቢሊዮን በላይ ብሓፈሻ ለብዘበን ብዘፈር ሕርሻ ዝምራሕ ፕሮግራም ሴፍቲኔት ልዕሊ 80 ሚልዮን እዩ። ንናብራ መሰረት ኣብ ዝኾነ ጉዳያት ሓገዝ ተገይሩሎም ካብ ሓገዝን ተሓጋዛይነትን ንኽወፁ ተሰሪሑ እዩ። ከም ሃገር ውሕስና ምግቢ ምርጋጽ ሉዓላውነት ሃገር ክኽበራ ምግባር ወሳኒ ግደ ከም ዘለዎ ተገሊጹ እዩ። ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ኣብ ክልል ደቡብ ምዕራብ ኢትዮጵያ ስራሕቲ ምትእኻብ አጀንዳ እናካየደ እዩ። ሰሎሞን ከበደ አዋድዋለሁ። ጦርነት ውድመትን ነው የሚያስከትለው። መዋየት እንችላለን። ኩናት ዕንወት ይዘስዕብ ምዝታይ ንኽእል ኢና ምምኽኻር ንኽእል ኢና። ሃገርና እናካየደቶ ዘላ ዲሞክራሲያዊ ስርዓት እዩ። ኮፍ ኢልና ሓቢርና እንተንዝቲ ተንመኻኸር ፀገማት ንፈትሕ። ቀጻሊ ድማ ዝማዕበለት ንቐጻሊ ወለዶ ምቹውታ ሃገር ክንፈጥር ንኽእል ኢና። መድረኩ በጣም አሳታፊ እቲ መድረኽ ብጣዕሚ አሳታፋይን ሰሓባይን ብዝኾነ ግልጽነት ተኣማንነት ብዘለዎ መንገዲ ኢና እናተዛተና ዘለና። ቀጺሉ ዘለውን አጀንዳ ፈሊና ናይ ኢትዮጵያ ፀገም ይዝበልናዮ ንመሃብ ቅድመ ምድላው ጌርና ኣለና። ደግሞም ከዚህ በፊት የነበረው ችግር በአንዳንድ ምክንያቶች የነበረው ችግር በዚህ ቅድሚ ሕዚ ዝነበረ ፀገም ብመዳይ ኮሚሽን ሃገራዊ ዘተ ከም ዝፍታሕ ብሓባር ተዘራሪብና ከም ንፈትሖ ብጣዕሚ እምነት ኣለኒ። ለትውልዳችን ለሴቶችም ለወንዶችም ንወለዶና ንደቂ ኣንስትዮ ኾነ ደቂ ተባዕትዮ ጽቡቕ ነገር ንኸመሓላለፍ እዚ ኮሚሽን ዝሰርሖ ስራሕ ብጣዕሚ ሕጉስኒ እዩ። እኛ ተስማምተን አሁን ንሕና ተስማሚዕና ሕዚ ኣብ ምፍላይ አጀንዳ እውን ህዝቢ ወኪሉና ድምፂ ህዝቢ እናሓዝና መፂና ፍልልይ ሓሳብ ከይሃለወ ሕድሕድና ተዛቲና ናብ ሓደ ብምምፃእ ዝሓሸት ኢትዮጵያ ንምፍጣር ዓብይ ግድ ኣለዎ ኢለየ ዝሓስብ ውልቀይ እንዲሁ ፊት ለፊት ተገናኝተን ችግሮቻችን በውይይት በመነጋገር በመመካከር ገጽን ገጽ ተራኺብና ፀገማትና ብዘተ ብምዝራብ ብምምኽኻር ናይ ተሓደ ድኹም ጎኒ ካብ ምሕማይ ሓሊፉ ካብ ኩናት ሓሊፉ ብምምኽኻር ነገራት ዕውት ውፅኢታውን ሽቶም ከም ዝወቑን ዓብይ ተስፋ ኣሎ። ስለዚህ ቁጭ ብሎ መንግስቲ ተናሓናሓት ፓርቲ ፖለቲካ ዕጥቂ ሒዞም ናብ በረኻ ዝወፁ ሓይልታትን ኮፍ ኢሎም ህይወት ህዝቢ ቀጻሊ ወለዶን ሃገርን ዛዕበኦም እንተዝገብሩ ተኣኪቦም ነዚ ፀገም እንተዝፈትሑ ዓብይ ሓደራ ገዲፍና ኢና ንሓልፍ ኢለ ዝሓስብ ፈጣሪ ይሓግዘና። ሰላምን ድሕንነትን ኣብ ምውሓስ ኣብ 2017 ዓ.ም ጠመተ ተዋሂብዎም ካብ ዝስርሑ ተግባራት መንግስቲ ሓደ ምዃኑ ፕሬዚደንት ታዬ አጽቀሥላሴ ንክልቲኦም ባይቶታት ምግላጾም ዝዝከር እዩ። ኣብ ሰላምን ጸጥታን ዝጭበጥ ውፅኢት ንምምጻእ መንግስቲ ቅሩብ ምዃኑ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ገሊጾም። ኣባይ ደመቀ ተወሳኺ ሒዙ ኣሎ።
ኣብ 2017 ዓ.ም መንግስቲ ሰላምን ጸጥታን ሃገር ውሕስን ምግባር ትኹረት ገይሩ ከም ዝሰርሕ ፕሬዚደንት ፌደሪ ታዬ አጽቀሥላሴ ንኽልቲኦም ቤት ምኽርታት ኣብ ዘቕረብዎ ቀንዲ ተግባራት መንግስቲ ምግላጾም ይዝከር። በኢትዮጵያ አማራጭ ኃይል ምጥቃም መሰል ትካላት ጸጥታ መንግስቲ ከም ዝኾነ ዘመላኽቱ ፕሬዚደንት ታዬ አጽቀሥላሴ ኩሎም ጸገማት በሰላማዊ መንገዲ ንምፍታሕ መንግስቲ ቁሩብ ምዃኑ ምግላጾም ይዝከር። በመንግስት በኩል ዛሬም የሰላም በሮች ሁሉ ወለል ብለው እንደተከፈቱ ናቸው። ብመዳይ መንግስቲ ለሙን እንተኾነ አፍደጉ ክፉት እዩ። ብዝተነጻጸለ ይኹን ብሓባር ብሰላማዊ መንገዲ ምስ ዝኾነ ኣካል ንምዝርራብ መንግስቲ ኩሉ ሻብ ቁሩብ እዩ። ካብዚ ወጻኢ ሓይሊ ከም መማረፂ ተጠቒሙ ድሌት ፖለቲካ ንምምላእ ዝግበር ዝኾነ ዓይነት እኩይ ተግባር መንግስቲ ክኢሉ ዝሓልፈሉ ዕድል ጸቢብ እዩ። ቶም ፕሬዚደንት ንኽልቲኦም ቤት ምኽርታት ካብ ዘቕረብዎ ቀንዲ ተግባር መንግስቲ ብምብጋስ ባይቶ ወከልቲ ህዝቢ ኣብ ዘሳለጦ ሻድሻይ ዘመን ራብዓይ ስራሕ ዓመት ሳልሳይ ስሩዕ ኣኼባ ካብ ዘልዓሎም ሓሳባት መንግስቲ ኣብ ጸጥታን ድሕንነትን ሃገር ቆላሕታ ገይሩ ንኽሰርሕ ዘመላኽቱ እዮም። ቀጻልነት ዘለዎ ውሕስ ሰላም ንምፍጣር ብዛዕባ ዝስርሑ ዘለዉ ስራሕትታት ብዝምልከት እቶም አባላት ቤት ምኽሪ ንቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብቲ ዝተሳለጠ ኣኼባ ሕቶ ዘቕረቡ እንትኾኑ እቶም ቀዳማይ ሚኒስትር ካብ ትልሚ መንግስቲ ብምብጋስ ምላሽ ሂቦም እዮም። ኣብ ኢትዮጵያ ለውጢ ንምምጻእ መንግስቲ ድሌት ከም ዘለዎ ኣብ መብርሂኦም ዝሓበሩ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ መንግስቲ ሕዚ እውን ንሰላም ቁሩብ ከም ዝኾነ አረድዮም እዮም። በዚህ ሀገር ላይ የሚጨበጥ ለውጥ ማምጣት እንፈልጋለን። ኣብ ሃገርና ጭቡጥ ዝኾነ ለውጢ ምምጻእ ንደሊና ነዙይ ንምግባር ከዓ ሰላም ኣድላዩ እዩ። ሰላም ብዝተማልአ ብርኪ ምርጋጽ ተዘይተኻኢሉ እናሓስቦ ዕቤት ምምጻእ ኣይከኣልን። ሰላም ንምንዮን ንደልዮን ነገር ከም ዝኾነ ኩላትኩም ትፈልጥዎ ነገር እዩ። ንሰላም ብዙሕ ግዜ ኣዊጅና ኢና። ነዙይ ሕቶ ዝሓተተ ኣካል ተዘሸማግለናን ምቅርራብ ተተኻኢሉ ሕዝውን በሩ ክፍቲ እዩ። ኣብ ጸገም ጸጥታ ውሽጢ ኮይኑ መንግስቲ ዝተፈላለዩ ስራሕትታት ልምዓት እናወገነ ከም ዝርከብ ዝሓበሩቶም ቀዳማይ ሚኒስትር ሃገራዊ ዕቤትን ሰላምን ኣብ ምርግጋጽ መንግስቲ ብሓባር ንምስራሕ ድሌት ከም ዘለዎ ኣብ ዝሃብዎ ምላሽ አብሪሆም እዮም። አማራ ካለማ አማራ ካልተቀየረ ኢትዮጵያ አይቀየርም። እኛ ሞኞች አይደለንም። የአማራን በኢትዮጵያ ብልጽግና ውስጥ ያለው ሚና አቅለን የምናይ ሰዎች አይደለንም። ክልል አምሓራ እንተ ዘይተቀይሩ እንተ ዘይለሚዑ ኢትዮጵያ አይትቀየርን እያ። ኣብ ብልጽግና ኢትዮጵያ እጃም ክልል አምሓራ አቅሊልና እንሪኦ አካላት አይኮናን። አምሓራ ክቅየር ኣብ ምግባር ሓግዙና ተሓጋጊዝና ንስራሕ ንሕና እናፈተናና ዘለና መገዲ ሕርሻ እናሰርሕና ኢና። ክልል አምሓራ ማእኸል ኢንዱስትሪ ጌርናዮ ኢና። ነዙይ ዘይኣምን ኮምቦልቻ፣ ደብረ ብርሃን፣ ባህር ዳር ከይዱ ይርአ። ፋብሪካ ጨርቃ መርቂ፣ ሲሚንቶ፣ ማርብል፣ ግራናይት ካልኦት ኢንዱስትሪታት ኣብ ክልል አምሓራ ኣጣይሽና ኢና። ናጎኒ ሰላምን ጸጥታን ሕብረ ብሔራውነት ምርግጋጽ ወሳኒ ምዃኑ ዘመላኽቱ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ እዚ ብምቕባል ተሓባቢርካ ምንባር ወሳኒ ኢሎም። መንግስቲ ሰላምን ድሕንነትን ሃገር ንምርግጋጽ ዝተፈላለዩ ጻዕርታት እናገበረ ምምጹ ዝዝከር እንትኸውን ኣብ 2017 ዓ.ም ድማ ሰላምን ድሕንነትን ሃገር ውሕሳብ ዝገብሩ ተግባራት ጠመተ ሂቡ ኣበርቲዑ ክሰርሕ እዩ ተባሂሉ ትጽቢት ይግበር። ዜና ዳጋም መገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ኣፍሪቃ ፈላማይ ዝኾነ A350 ኢትዮጵያ ላንድ ኦፍ ኦሪጂንስ ዝተሰመየ መጓዓዝያ ሰባት ኣውሮፕላን ካብ ኩባንያ ኤርባስ ኣብ ቀረባ እዋን ከም ዝርከብ ተገሊጹ። ብመሰረት እዚ ዋና ኣዛዚ ሓይሊ ኣየር ኢትዮጵያን ኣካቢ ቦርድ መገዲ ኣየር ኢትዮጵያን ሌተናል ጀነራል ይልማ መርዳሳ ዋና ፈጻሚ ስራሕ መገዲ ኣየር ኢትዮጵያ መስፍን ጣሰውን ካልኦት ላዕለዎት ሓለፍቲ ስራሕቲ መገዲ ኣየርን ነቲ ኣውሮፕላን ካብ ኩባንያ ኤርባስ ንምርካብ ፈረንሳይ ከም ዝኣተው ጸብጻብ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ኣመላኺቱ። ዋና ቤት ዕዮ ኩባንያ ኤርባስ ናብ ዝርከበሉ ከተማ ቱሉዝ እንትበጽሑ ድማ ኣመራርሓታት ኩባንያ ኤርባስ ኣቀባብላ ገይሮምሎም። መገዲ ኣየር ኢትዮጵያ A350 ኣውሮፕላን ናብ ዕዳጋ ምእታው እቲ መገዲ ኣየር ዝሓዞ ቅልጡፍ ዕቤት ብዝለዓለ ብርኪ ንምስላጥ ልዑል ትርጉም ከም ዝህልዎ ተኣሚኑሉ ኣሎ። ኣብ ኣፍሪቃ ፈላማይ ዝኾነ ኤርባስ A351 መጓዓዝያ ሰባት ኣውሮፕላን ኣብ ሒደት መዓልታት ናብ ኣዲስ ኣበባ ከኣትዩ ዝብል ትጽቢት ኣሎ።
ናብ ዜና ወጻኢት ንኸይድ ኣሜሪካ صباح سولوس حمشت حدار كلتشحن 24 أقوصاصر أوروبا زكايد مرز أمريكا تعواتي مساي بريزيدنت نمخوان زقبر زلون حنح قصيل اللهم كلتيوم حصيات تودادرتي كامالا هاريسن دونالد ترامبن أبزفلاليا قزاتات أبصبو غوس غواس تسميدو ميركبو كامالا هاريس معلتي غوس غواسن أب أتلانتا جيميرون أو دحري ناب سمين كارولاينا كيدنين أتن حصيتي ديمقراط أب جورجيا بصنحالو أوان أب مسل سنتوالدو دقانوستيو زتكورو خوينو ترامب مسلات كن كدرتيو كبلا كسي سنادلوا مسكالو تحقاقزتن بمخوان أب استفلاليا قزاتاتن كتماتاتن غوس غواس أحيلن كقصلالو مدبالوون دونالد ترامب قدوم كابتن وسن تزبهالا قزاتات زخونا سمين كارولاينا فيرجينيان غوسغواسا كايدوم نسوم اب غوسغواسوم بفلاي اب زعباتات قطبان سدتنا توكيروميوم زي غوسغوس زلوم مسل ولدي كحلو مخانوم بمغلاص دق تبعتيو كاب سبورت دق انستيو نكرحو ترامب بسفيح فلي نكنعوت علنا نكنعوت كلنا بصبي فللي كنسعر ناي قدن يلام بتوسخي أمريكا حزيا مجزاتي تركب هاجر كوينا لام كاب زارعت بارنت أننا قفل معلتي قريبا لا كبلو قليصام كاب جزات